السلام عليكم. لما أنت بزعبة فريند زون كنزاربينا فريند زون كنبالكلنا نابنت حد ودي تبعتاي نحن قال السيتي بفقرة وسمعت كقربا يدلمو نساقن بفقرة وسمعت زي كونا كم محزا كم حوات كوينا خنكتسل نخينا كتب له خلا مالتي بخلا الزراربا رفيجي مالتي تابيول لا مالتي نقوم نجر نسوخ تكبر مالتي ازي فريند زون أمونغو مبزحتي زي أمونغ وقال نسيتي نودي مزيت دلي زقاتم مالتي حدا زي جن نوالدون يقاتمني فريند زون يخونا ين مالتي قام دما لك أب حدار أب زي أتوتر زي كونه أبسب حدار ونك قاتم يخليه مسجزية تحدار attraction أمونغو أمزول أمونغو سبعين سبعين يوحدمو polarization يسأنمو أمود أتدرجع منابرتو خوينو مسمعو خا 77 كمان كوينو يسمعو خانيو مالتي تي انتيميسي امغوم زلو تفقراوي سمعيتات انداطف يخيد مالتي بزح نغرات كم يخيلو لما انت بزعبو يكون كون كزارب مسي زلخو لما انت بزعب انت كزارب مسي زلخو حدا ود تبعتاي نحنت والسيتي نحدار نقوم نغري من يامو ايكون نيوجن بحسب نكون احوات كنا نمبر فريندز نكون تبلو ماتيو ازي فريند زون نبلو ماتيو فريند زون تقالصو كم زنحل كوينو سلامنتاي دك تبعتيو فريند زون ديخونو نزبل حتو حدا زي مبدأ زي قال عندك انستيو نقوم نقول مسحتت كاين افلاي تن طعيات سبكو قدا زي دلي عند الحل كوينن نوخت بلكاس لزي تدلي ابقسكا عيدلي كان يخت بلكاس زي تدلي بس نقرفو دحن احوات كوينا زي نقصل ما حسود زي نخون الى بخلا زربا عيدلي نيت بلكاس لاكن أبجز كختار مكاسب زي دلي نفتح هذا توكا مالتيو زي خوني مالتيو sometimes كا lack of attraction زي تدلي كا عيدلي كاني كتب لك هايلا كم توكا مالتيو حدا جزء جن بعلو ود تبعتاي نابن تقدس نتيو هلو أمو نبحنتو قال نسيتي شعو كتفتوني عيلو أب كندي لك بتخكل مسيو كم زخم زي دل اللخو أب كند مبال أوكي كقربامو كفلتامو صبغينا خنلاله صحاخ تفلطني قال ملايلو مسا بزح غزي كحلف يجمر مالتي تاقول كتعللو كتبلو دحر منبال مصنح لك كم تكتري تجمر كم حزا ختري يجمر فريند زون تقبرو اسو خاي تردو ماجي اسو كن يمني يالو غناي ነገር አንዘሎ شعو بزعبا كانو عروخ يعني نسات فوتو مودات كتعللو مسجمرت كحرق كوغهي يجمر مالتي رايت كوغهي يجمر انتي تبلو انا عدلنياي كما خحو مركابي عدلنياي اذا رقم زفقرو ود خمس نديرني اذا ود زي قدس اللي يجني يفرح انتي كجبر ما خرن تبلو اذا ود حر يبل انا بعلي زلي انا خالد سب كم يجي رقم تركب تحتني حجي تقول ميبي فريت اكونت نجيراتو بعد ناتو اقراربا كوم سزغبرو مالتي رايت حجي انت خجبر قبوا ابز حجوان تودي ندحر كم زخم زقاطه من ندحر فليت وتخكل كوينو انا لك انا ونعيد ليكي كونفيدنس يرو مالتي اذا خجبر كله جن نو ندحلاتو تي محزنات كطف مخانو كم زخل اب قمتاتيو نعو تقبلوا خاطلو مالتي سو نو ندحلاتو شعو يخيد اب نفسه اب هيوتو يعني نفسه أم غيار نفسه أم مبال ممهار سبورت مقبار بيزنسو مقبار جنزمو مأكاب أو يتوكر كالو قال سيتخا كركب يفتن مالتي رايت اوكي سو زياتا كل جزء أتقع سلزهلو مع مسأكتي رياكشن ويكاتي كونكشن سلزوحدو كل جزء مسكان سيتي ليت معل تنزعل النحر كوينو بسمعتاوي وبفقراوي سمعك الطموتو يسأق ماي مالتي أزو كلو نبلو زلنا بحافشا حراميو جن كجلس سلزلو ويزغل سلزلو أحواتي زي أبان كلا وحنقولكم حزوا ماتي not expressing intentions early لك كم تازبل كوا وتبعتاي مسمسه انت امسيكا تخكل كنغر كله دس يبلا ولا قال سيتو تخكلنيا لا ابنت عند قال عجبات كخيتك قربيلك صحفتي انا عجبكن الاخي زياده خن الله بالبروجرام تتراخبنا كمي وين ابسد بقى خيد رايت جن كفلت لك اوكي شاهن استدو شاهد ستي بزعما انت تعلل بزعبا كال مالي صباح تراخب كال مالي شجرات نغركا تسمع تماخرا لا بقى نساشعو واي كما خحو مركبي
كل سب كما خانت زخون كتب لك and then you are friend zoned مالتي كي ترداك كالايكا مبزعتهم تبعت انت يا ابو زقتو بفلاي مستقبلك علول نحر جميرهم انت يحسبوا محازا اخوينا ندحر قصيله نبو نوح غزيه بقى بدحر غزيه بعلا بقى خطفتونيا بعلا خط دسك بلاي بعلا مي بخت حتنيا اول انا تتخكلنيا معلت مس اخلت كحتاي نو بزس خط خد زلخه تفيمينين انرجي تراي كاب خاصه تركب زلا تماسكين انرجي سزي تركب زلا نو واي نسا بفقراوي عين خط متكا نو واي كتقيرو زلكا نغرات الله نسو كيقيركا بزا زلخا يا تمص تعللا بزز ولتلكا تقبلا نعز ولتلكا تبتبل بقى you are a friend عركا محازا ايخا حجي she can never see you other ways ولا تعيسب مخانكا بهاريخا كل تفتوكا قل كم حوي زريك حكا because كم ود تبعتها كم ماسكلين انرجي ندحر زي قريبكا اتي اتراكشن كله كده اتي بولاريزيشن سلازي له حجي نفسخا بعل خافريت كايا مالتي اتي زمصا كان ندحر اكزاكتلي نغير كايا قل وانا سي عك ما حزاخ خونا يكون كل زدلي انا مساكن نبري حدا كنقبر كنولد يزدلي حدا اتولد يبلوا حدا اتولد مالتي رايت شعور انا بخوم ايطمتكاني عند حيلاتك كتغورز غباكا كنموصينا صغب يلد موصينا جهم acting like therapist لك كمزي therapist مشالو زي psychologically صغم كغاطمك خلو كيت كاشغركا تنغروش شو زبلكا ازنتاي غبركا مالتي ازي لك therapist يخا friend يخا مالتي كوم دما اب يعني مرة كبعقن على النيدينس كبعقن على سي بقى كتكونن لواصله تبل بقى جيفت تجاز الله بقى ننفس خاص زي تحليلا باي ذا واي ابزي حنت نغركم سبات كن هوم كلنا زياده فتونا دو ولا كهبونا ذل كلو سبات كهبوخا خلو بطعمي دزبلو مخنياتو سب كحجز كله ترى يكون اندزبلو بالعكس زياده خما كحجز كله يدزبلو سلازي كل غزيه سلتفوت وقت قبر الله قبر الله تسجوا ياخا نسخت قبر لك اخذ قد فخلخه زياده تقداسنتي فطر ماتي حديت نيدي سمتا يزقبك تفوتون يدلي يلو سلازي حسب نسو دلاي خوينو تحيتو بتحت سلازي نساب زين نسو بزو خوينو سلازي سمعو كل غزيه نسخ قبر الله اذا حسب نسا زخون كتقبر له فيفر زخون كتحجزو زخون نغير حتى سازي نيدي خوين كان محجز زي كونه نسخه حاجز كم زدليكا ابناتك قم نغرون قال كتقبر نحر قديف كايا اتراكشن كوسخي خالي قال خفت زحجزيو مالتي كالخا كلتا نغرات الله سكارسيتي ايفكت اند ميستري سكارسيتي ايفكت انتايو كل غزي نحر حليخا كميلو سب كنافقك كميلو سب ناتكا اقداسنت كردو معلتاوي ليت معلت المسؤول تهليخا سب ناتكا اقداسنت وي سب زنافقك معاسيو مزسنا كاي تمالي مش زراخايو لومن غو زراخايو حجاي تنافقونيخا كز مسخصني حجي علالو كله تفلطو رايت كل غزي مسخالو ابزخون غزي مسج صحيفكاكم لسلكا ابزخون غزي دوبيل كان عتلكاكم مصزخل سب ويبروح قبوتا هالي ابزخون غزي بالتليفون دوبيل كانوا اكزاكتلي خطرخ بتخلسب معاسي اتو ابي سر انت يقبر صراحه هالي وي باي انت يقبر انت اتاوي كل نغيرو تفلطو سب يسلجوكا انت مخ تقبر ودحري ياتو سو اب هيوتو زغير نغير سلازي يله تنزلوا وانا غيركاي انجا ساعتي اتو قبل ساعتي وساعات جاي خيد باسك ندي وسد تنعك يا سنين بقى ولا حتى مصحفه ينبب قال ينبب سبورت يقبر قال ما يقبر بقى هيوتو كل مساخ مستقبل سزخونه فين زون خون مساز حلفو غزي سزنو اب هيوتو اب نفسه مغيار زحلفو غزي وحد صحفت من باب ممهار بيزنس مغبار زواص كان نغرات افت تصرحو نغرا زياده خال مغبار افت هايمانوتو مقداس كل زي سلازغودل انت يخون تاغال بقى كميديا تفلطو اندا زخون زي خدو ويلا سترخبو ازي انت يغبرو ماتيو اتي كم زي تنافقو ويكا اقداسنت ناتو هلاو بهيوتاس ايرعيان كالايكا ميستري خا بخميت تقدلالا كل نغرت نحن غير كايا ميستري يلا نعا مسخخ تعللسي قال حدش نجر تهنت يلو نجر سيلن
كم دي أتفلتك تاي تحسب تاي يحرقك تاي يحوكسك تنين سنة بالمسعى she already knows you قدم كم ينيرو generally لومي كم زعنتي ود كوينو بر قدم ود تبعتاي ثلاث صور حي قال بلا ناب كينات كيدو اب قال حليفو يزمتصل بدحبي تليفون يلا قال يلا تحسس صور حي قال يسبيتو زرخبا نقور معلتا صنيحو قا ناب هادن ناب كينات that's the natural way لومي قل صلا ابوزو هذا مريت سلام سلسرخبا مسبيتخا شو من ساعات 10 ساعات تصنح كوم دما بسنك كونكشن ابشح كيلومتر زلا قال سيتي بفيديو كول كتعلاخ تعل تخليخ سلازي انتاي كوينو اتي من ففاق تمريحا اقسي دارغا زي كال كوينو سلازي انتنشنالي نسخا لك نتا قال سيتي سبيس كتبال لك نخت نافقك هلاونت كام انتي اقداسنت هلاونت كاب هيوتا من تخرا يا كتلحق لك ديستانس كتقبر لك ديليبرتلي رايت سو اذا تاقداسيو ماتي انتاي يمكن كحجزك هزخلكم من خدقبر سويكا كون كان سرح زي بالك خوف الك خلها يكون كان زي تملس لا قال لك تكون نو نفسها لك بيزي مستقبرات سرح لك اوف كورس بزخا بيزنس تقبرو زلخا لك بزي توصدو زلخا كورس الله بزي جيم تخيدي خا دايت تقبري خا وزو كل انت تقبرك نعاته هو غزي اوتوماتيكلي كوحد افتا غزي زرخب كان لا اخا خطرهبا بصعبا زنبك يا مصحف تعلل تخليخا بصعبا تمهار كايو بصعبا هايمانوتك بصعباتي تحاسبو تحساسبا فيلوزوفي بصعبا تجمر كايو بيزنس بزح نغرات الله ساب زعبا خزي تفلطو بزح نغرات كمصيخن جن حنت صراحه تخيت كابات تمس مساعه تعلل تمسي شعور تدقس نغو ساعه تخيت تمسي شعور تعلل تحد كمان دحر كوينا within 1 month دحر هذا ورحي I don't think نساون عقل ختقبر صراحه so إزتات إتي كافت تسجم زخون يو مالتيو so كالي خانتاينا confidence كله كله نسخة ترى يكونتن نسخة ترى يكون كان كدليا قال نسيتي سوزخون نسخة ترى كدليا كون نساون كدليكا اللوا كم مختأمن لك نسخة أقداسيها right سلزي كومن دحر فليتكا ما جمر تخت متسخ لها أوكي أبكن دي أنا نعي تقبلني دي تقبلني زي كونسي نسخة ختدليا دا الدليا تخونا كاديا لك أخم تسات مرمرك صاحت مرمر لك بركة كل كي خاخت الدلال زلك كما يخون مثلكم مبزحت جي دك تبعتيو السم بملكعة بجلس فوتو يوم تصمو نسخت مرمرام يسبي واي تتفتو نصبغ نيرو بس تسجعي يسبي نانا اسخاخ أفلت بهري أخي مايو زيت فوتو نقرات على كادو باوندريز كله كله كم خمسة طبعا زولات تخون أنا يدليان كم خمسة طبعا السا زيت دليل طبعا تهاليني زيت دليل تخون سجم يلن أيدلي كاني مخلاتو كم سجم عليك أوكي no problem I move خيد أنا خا أكالي no نسا خمسة طبعا تهاليوا نو سجم يبلون تاي قرب ملك دس لزبلني بقى زخونة طبعا هالوا أي مرمراني نه تجاجي خلخا السخا مسكان ستي نحدار تدليا لك مس محرم كان ابنت كوف مسبل كابتن شرعي ساتر كنت انت من مركز الله سخات خونه كذا تخونه كان دافلت كاخيت بحري اخي ميو كبرت الله وادو طعيت ديا تبايا خميو مسبات كما يا ركبا مس اديا مصبو اخمي ريليشن الله ابوات فتو ديا كل زتات اكيد داس انفورميشن ناخا رايت اوكي سو كالايكا زي كله نعنا يعني كم دك تبعتيو يعني اكيد داس زغبرو انتايو ود تبعتاي كب شح جفتات نقول سي تتهبا تزعب جفت خطبات خل انتايو اب نفسها جفت مستقبرينا بنتاماتي اب كندي شح جفت نعت غزلا شح غزيه نفت الجيم تخدلو نجم كخفيلكا جيم تخيدكا نفسها انت ما حاشكا زياده اتراكت تخون تديكم نعا فيزيكال تقبر لازم يكون اب نفسها تقبرو زياده نعا نبخ اتراكت كم تخون زقبرا طور نفسها معبل نفسها فيزيكالي mentally اتحساس بخا spiritually اب هايمانوتك اب اكايدخا قنوع رايت قنوع confidence زلو وكون تتقبرو زلخا تامنلو مخان رايت تتخونه كاسب نحر مزيا بخبره تقبلها ماتي ان حزي تخونه كاسب مزيا دما موف تقبر تخيل نابكال كونسيتي تخيل ماتي عدلكا تري ماتي سو
كم تزبلنا يا زي كله تي قنعو خين كاخت متص تسمعك كله ختزارب كم زلك انت يصقم اوكي عمرا اوكي كاب فريند زون كنوص خم زلنا صبو خم زي مخانو تنغرنا لخا انت يتصقم مسك فريند زون نحن كوين حد بتاعتاي انت يتصقمالو قال وتعتت اكون قاسيتون كنت كنت خلي ريرلي قد بزح يكون لك الشيء قد مزعج اول تبعتاي زنكاتب حدا ايموشنالي كان زلو طعمي حرقان يمسلكاي نمنتاي نسخه نفقر كتكونني الكا تحسبا قالسي بزعبا كوال ودي تبعتاي انت ختقبري لا اما خير نكتب لك خلا بزعبا نخالو ودي كندي كم تفكر وقت نغرك خلصي كلاسي كما يحمق زي سمعك كما ايموشنالي بين زي يسمعك فرستريت تكون كمان كلاي لور سيلف استيم كونفيدنس ناتكا اب نفس خزلك خبرت انداغود لي خي ياتوس كال ودي كفكر كله مساخه زلا قالنا كل ودي خطمت كلاسي اب نفس خزلك خبرت كما غير زي يقدل انا خنتا يقدل متبي طبعا لان توعي سبي انت دا رايت ابي يزغاغ زلخو تبل كالاي انرجي اند تايم ويست تقبرالخ غزي خان انرجي نات كان كونتي باخنالو ابكال حفت خاخندو انفست نحريركا لعليا تقدس الكاسب تفكر الكاسب مساخه مايش تقبر كتركب تخل نيركا كوم دما كساب زي رخب كاون اب نفسخه بيزنسكا اب نفسخه مقيار اب كل تي نعخا صقمكا نعخا تي فيت زخنه سبعي اخول زخنه سبعي غير كاسي زياده بزحات اوالد كم زدلياخا كغبركا زخل بروجرام قديفكا مسا ثيرابيست تكون كالخا حسبو ايزي بزح كومبليكيتد يكون اب نفس خ تصرح كالخا انت يبلو اي كومبليت ولا يتقبلوا انت يزبل بحالالو دخومات دك تبعتيو ددحرا والد يغيو اوالد ددحري نفعات دك تبعتيو يغيا نفعات دك تبعتيو خا ددحر علامو يغيو يبحال فرق مالكم دخومات دك تبعتيو ددحري دك اوالد دك ددحري دك نستيو ترا يغيو دك نستيو ددحري نفعات دك تبعتيو نفعات تمرت زي كوس نفعات اب هيوت مالتي يغيا نفعات دك تبعتيو علامات زلهم دما ددحر علامهم ددحر نفسهم هيوتهم كبابيهم هاغروم هايمانوتهم اب مغيار اب لوط اب هيوتهم ممصا يصعروا مالتي نعومن مسدرومن يخونوا مالتي ترديكم سلازي اب نفسها فوكس كتقبر كلخا اندايركتلي دكنستيو بعلن كمصخا نباها جرافيتيت كخوناي امالا صوك بزحكاي رايت امالا صوك بزحلكايو اب كن حنت چنن يلكا توزي اخ كونن لا خمبال 10 20 زخونا بعلن كدل يا خاي رايت اذا كنت تخكلنيا نعخا نفع زغبركا كونفيدنس زهبكا نغرات ابكم اتكيركا بعلامه خندحر تسرح ليخا مالتي سلازي زياتا سالسيتي ماتيو غزي خان انرجي خان تطفالخا رابعيتي كم تزبلكم ريزنتمنت كمتصي خاليو زودزي انتي كم زدلك نغراي كالن رايت جن at the same time كا محازا خوين كوفيل لومسا كالاي كانسا نخال ود خم تفكر تنغرولا حجي حرقان ويكا قيمتا يحز نمن نفتا قالن نفت ودن زي كون نبحسدنا نبكالين كخيدي خاليو زنبخرا مسيلو كفاتحة كباسا خفتني بزح نغرات كمتصي خاليو it's very bad كومدما افت مصاي زغبرو ابكال ركباتون صقم كمصلي خلي حدا خمت زبلكو غزيون قالون ابكال ستفزلو بزحات اوالد كرخبن زغبو يخسرالو كالا ايكا لك كنزي هونتو يكوني مص مخنياتو يعني كان كونفيدنس غوديلو سزلو كالا غزي نو خي بحال فريند زون كيكون كتكت اندابل مص which is not good مالتي كومدما ايموشنال مانيبيوليشن كمصي خلي حد وتبعتاي فريند زون سلازخونه لك نوعو زخون كفليت اللي زحسبو بزح جيفت بزح بقى كهبا بغزيو يتبلو فيزيكالي يتبلو ገንዘባው ይተበሉ ብዙህ ነገራት ከብሰ ጀመር እዚ እንታይ ይገብር ማለት እዩ ማኒፑሌሽን ክመጽ ይኸልዩ ገሌናን ስቲዮ ደከንስቲዮ ኩለን አይኮነን ውህዳት አሉ አርጉማት ከተቀማሉ ይኸላይን ማለት እዩ ክለኻው ይኸላይን አስቤዛ ከምጸለን ይኸል አስቤዛ ክስከመለን ይውዕል ማለት እዩ ነዑዝ ቢላህ ማለት እዩ ሶ ኮምድማ ሜንታል ሄልት
افكت خجبر يخليو انت ما تكتب على anxiety depression كومد ما حدا غزيه كم زي صموا خليو مس قال كوفي نداو علس تفكروا قال زي بلو خون مالتي right so is that you guys so كابزي بزح نقرات من مهارة لنا so clearly the information انت ابززالو حدا ود تبعتاي confidence كهلوه دفرت كهلوه زد ليون حتت زد ليا كامس حتت كخا حادي اتفلت حادي امفلاتك تزبلت نغرا هيوتك تغبروي وي تخونك تركب ليخا وي كا كيدكا اب كالخا تي ناب نفسك مقيارن كال نعخا تخونك مصامتي اب مدلاين كال بيزنساتك كال اب هايمانوتك تقمك نغرات ام مغبارن كتحلفوت غزيه عدل تركب زي حدا بلو لي كالاي طفا اب نفسك سرح تملس كتري خبزح لوتي ولا تاقدي فاتك زنروتون كتملس تخيليا كزي تمسكا دازم ماتر كالي خباز حشو تركب تخلي خماتي ثالثاي كم عقل نلعلي زيادة زي كوينات الليل كاتش مشقرار قدفو مهنات والد مليانين زي انت حل زي كوينتك على ما يتودأت بكالا امر استات علو اسخانتاي تراي قبر اب نفس خاصرح رابعي سكارسيتي افكت كل جزء نحرها اللي خاقوان ستيتي اوتوماتيكلي ابا خزر لو اتراكشن كوغدلي سلازي كل جزء يقتل لي بالكان بيز قبر نفسك اب هيوت كاب تخكلنيا مش بحسوت حساي خفيزي هون زي كويس تخكلنيا هيوت كاب بيزي قبر كورسات تمهر لما قبر كم تزغلصكو اذا كان كل جزء كم زي ترخبك خغبر اوتوماتيكلي which is good مالتي كم خا ميستري كاب هيوت كا بزح نغرات الله كله لو قال نغرات كله نسا زي تفلطو ميستري قرب قسنا بالكات هبالك قسنا بالكات نغرا ماجي كل نغر بزعا خنا فليتا مساخه تعدل بزح كهنت ياكلني ماجي كالايكا كومدما accept rejection نو خطبال كلخ ايتسنبت 10 تعود زحت واغوان سيتي نتشعتنو نحد يسكتبل مسلا اسلازي حدا خافتم تشعتات تكون تخليها افتي حدا افتح انت قال جن نسخه حراز بانك تكون تخليها سلازي rejection مقبل confident كوينا تقبلنا ناب هيوتنا كنا مبرح كن مخاد كن لمدال لنا زي اجدا سيتيا مالتي and هيوتنا لك ببروجرام كنوزدال لنا زيات زي كوينا عالم تودي عم بالكن قد لنا I hope حجي كادلنا عليك دقاقي ما يدليني so اتي تخكلنيا اتي اسلامي كوي نحر دلينا وان سيتي نحر عجيباتك you go عجيب كن اللخي نابا بخي خيدو حراي اسمع قلت تسدد كومد بامس محورين كوين كاتريا تعلل لك محورين مساخا هلو تعلل تريا ستريت نمبر عتخيد this is the best way حطوتها لكم زيادة ديسكس كنقبرينا polarization أو كان نقرات masculine feminine energies بصعبو حطوتها لنا زيادة خنريونا إن شاء الله نحجاب زي أخلنا السلام عليكم.